Composition du deuxième trimestre. C'est l'anniversaire de Yassine. Aujourd'hui, Yassine fête son anniversaire. Il invite ses camarades de classe. Chacun lui apporte un cadeau. Sa mère a préparé une tarte délicieuse. C'est l'heure de souffler sur tes 10 bougies, lui dit sa sœur Monira. Pendant la fête, les amis chantent, dansent et jouent avec joie. C'est le moment d'ouvrir les cadeaux. Yassine est très content. Et dans le Nas, c'est l'anniversaire de Yassine, ou Inaho, Aïd Milad Yassine. Aujourd'hui, اليوم, Yassine fête son anniversaire. Yassine يحتفل بعيد ميلاده. Il invite ses camarades de classe أو دعا أصدقائه في القسم. أصدقاء القسم أو أصدقائه في القسم. Chacun lui apporte un cadeau. يعني كل واحد منهم أحضر له هدية. Sa mère a préparé une tarte délicieuse. يعني أمه حضرت كعكة أو فطيرة لذيذة. C'est l'heure de souffler sur tes 10 bougies. يعني إنه الوقت لكي تطفي أشمعتك العشرة. Lui dit sa sœur Monira. إذن قالت له أخته Monira. Pendant la fête, خلال الحفل, les amis chantent, dansent et jouent avec joie. يعني الأصدقاء يغنون, يرقصون ويلعبون بسعادة. C'est le moment d'ouvrir لي كادو إنه وقت فتح الهدايا إنه وقت فتح الهدايا لي كادو ياسين إتري كونتون يعني ياسين سعيد جدا. إذن كومبريونسيون دو ليكري. شوازي لا بون ريبونس. دون سو تيكست il s'agit d'une fête, de l'Aïd, du Mouloud, d'un anniversaire. Deuxième question, réponds à la question suivante. Quel âge a Yassine? Aïe. Yani, ma wa omr Yassine. Troisième exercice, donne le synonyme du mot souligné dans le texte. Idan ladaina content, comme on l'a fait en nos. Le mot souligné, si content. Idan akom bi. بإعطاء مرادف لو سينونيم بالطبع هو المرادف مرادف الكلمة content. Quatrième exercice, sépare de la phrase et souligne le complément d'objet direct au COD. COD au complément d'objet direct. كما قلنا هنا, sépare les groupes de la phrase et قم بفصل les groupes de la phrase. نتكلم هنا عن le groupe nominal sujet et le groupe verbal. Donc, les groupes de la phrase y soulignent le complément d'objet direct, يعني وسطر le complément d'objet direct أو المفعول به المباشر باللغة العربية. Cinquième exercice complète, يعني أكمل. Yassine est content, Monira est ونكمل. Une tarte délicieuse, un gâteau, ونكمل الفراغ بالطبع. بالطبع هنا مطلوب تحويل الصفة من المذكر إلى المؤنث في الجملة الأولى وفي الجملة الثانية العكس من المؤنث إلى المذكر. Sixième exercice complète la conjugaison. إذن أكمل تصريف الأفعال أو أكمل التصريف. Ils apportent des cadeaux. Et dans le cas, تصريف الفعل apporter مع الضمائر tu و ne. Production écrite complète cette carte de vœux avec les mots suivants. يعني أكمل بطاقة الأمنيات هذه بالكلمات التالية. Bon année, classe, yanayer, camarade. 2 janvier, Amazir.
إذن أقوم بملء هذه الفراغات هنا في النص بالكلمات بهذه الكلمات بالطبع بوضع كل كلمة في مكانها المناسب لكي تعطينا الجملة صحيحة. النص بالطبع هنا سي لو فراغ لا فيت دو فراغ جو فيت لا نوفيل اني اون فراغ بالطبع جو فيت لا نوفيل اني فراغ اون فراغ avec mi farag mon vœu y farag. Bon courage. إذن مع الإجابة. أولا compréhension de l'écrit أو متعلقة بفهم النص. Premier exercice, choisis la bonne réponse ou اختر الإجابة الصحيحة. Dans ce texte, il s'agit d'une fête, في هذا النص هو احتفال ب de l'Aïd, du Mouloud, d'un anniversaire, يعني هو احتفال ب العيد أو المولد أو عيد ميلاد بالطبع. C'est un anniversaire. C'était si l'anniversaire de Yassine, et dans mon خلال العنوان بالطبع, le titre du texte, l'anniversaire de Yassine. Et dans le final, la daina, aujourd'hui, Yassine fête son anniversaire, ou احتفلت بعيد ميلاده. Et dans l'إجابة, هي الإجابة الأخيرة, d'un anniversaire, et dans أحيطها بدائرة فقط. Et dans هذه هي الإجابة الصحيحة. Deuxième question, réponds à la question suivante. Quel âge a Yassine? بالطبع هذا النوع من الأسئلة كما قلنا في امتحانات الفصل الأول على ما أعتقد. نعم في امتحانات الفصل الأول نقوم أولا بالإجابة عكسية. تكون الإجابة عكسية أي نبدأ بآخر اسم مذكور في النص في السؤال. بالطبع هنا يسين. إذن أكتب ياسين بالطبع كما نلاحظ هنا ياسين سي تان نو بروبر يبدا بماجسكيل اذن اكتبه كما هو اذن ياسين اي ماجسكيل وبقيه الحروف مينوسكيل ياسين ا بيان سور سي لو فيرب avoir او بريزون دو لانديكاتيف قراناه بالطبع جي الى لأننا نستطيع تبديل ياسين هنا بالضمير الشخصي إيل. دونك ياسين أ. دونك لاج نبحث عن عمر ياسين في النص. إذا لدينا هنا سي لور دو سوفلي سور تي ديس بوجي. هذه الجملة أو هذه العبارة ديس بوجي بالطبع 10 شموع. تي ديس بوجي أو شموعك العشرة تي ديس بوجي ترمز بالطبع إلى كما نعلم بأن في عيد الميلاد يضعون الشموع حسب عمر الطفل أو الطفلة. إذا كان في عمره 5 سنين يضعون 5 شموع إذا كان 6 يضعون 6 بالطبع هنا وضعوا 10 شموع إذن عمر ياسين كم 10 أعوام إذن ياسين أ هنا بالطبع يقومون بحساب عمر الطفل بالشموع. كل شمعة تمثل عام إذن 10 سنين أو 10 أعوام إذن هنا الإجابة تكون ياسين أ ديس نكتب ديس ثم أ في الجمع عام يعني ياسين أ ديس بالطبع ديس نأخذها من النص أون بالطبع تمثل عام في الجمع مع أس في الجمع نضيف أس لأن هنا ديس بالطبع في الجمع هي تمثل الجمع أكثر من 2 دونك ياسين أ ديزون يعني ياسين عمره 10 سنوات وبالطبع لا ننسى النقطة في آخر الجملة لكي تكون الجملة صحيحة تبدأ بماجسكيل وتنتهي بنقطة. التمرين الثالث troisième exercice, donne le synonyme du mot souligner dans le texte. يعني أقوم بإعطاء مرادف الكلمة المسطرة في النص. بالطبع الكلمة المسطرة هي content.
نفسها هي المكتوبة هنا. إذن كونتون إيغال يعني المرادف. لما نجد إيغال وخط يشطب هكذا الشطب يشطب المساواة فيعني لونتونيم أو الكونتخير أو بالطبع العكس. لدينا إذن كونتون. كونتون إيسي سيتان أدجيكتيف، قرأناها بالطبع في الدرس السابق. سيتان أدجيكتيف كونتون سيتان أدجيكتيف. إذن المرادف يجب أن يكون أدجيكتيف أوسي كي تكون الصورة واضحة. عندما يطلب منك لو سينونيم دان مو ننظر إلى هذا لو مو. إذا كان أدجيكتيف كما هو هنا الحال كونتون سيتان أدجيكتيف، إذن المرادف سوف يكون أدجيكتيف. إذا كانت الكلمة فيرب المرادف يجب أن يكون فيرب. إذا كانت الكلمة نو اسم المرادف يجب أن يكون أيضا نو وهكذا. إذن كونتون ici c'est un adjectif. إذن المرادف يجب أن يكون أدجيكتيف. إذا بحثنا هنا في النص بالطبع لا نجد كلمة. Aujourd'hui, Yassine fête son anniversaire. Ils invitent ses camarades de classe. Chacun lui apporte un cadeau. Sa mère a préparé une tarte délicieuse. C'est l'heure de souffler sur Teddy's bougie. Lui dit sa sœur Monira. Pendant la fête, les amis chantent, dansent et jouent avec joie. D'ouvrir les cadeaux, Yassine est très content. إذن هنا لا يوجد مرادف للصفة content، يوجد فقط joie أيضا تمثل السعادة. بالطبع هنا content يعني سعيد. Yassine est très content. يعني Yassine سعيد جدا. content يعني سعيد. وهنا joie أيضا ولكن joie هنا c'est un nom. joie c'est un nom يمثل السعادة ولكن هنا content c'est un adjectif. إذن يوجد فرق هنا adjective وهنا non c'est un non. بالطبع كما قرأنا في الدرس السابق قرأنا بالطبع بأن content égal أو مرادفها يساوي بالطبع heureux معروفة content heureux ويجب حفظها هكذا لأنها تأتي كثيرا في نماذج الاختبارات. إذن content مرادفها هو heureux. أعيد فقط يجب أن يكون المرادف من نفس نوع الكلمة التي نبحث لها عن المرادف. إذا كان adjective كما هنا يجب أن يكون adjective. إذا كان مذكر يجب أن يكون المرادف أيضا مذكر. وإذا كانت الكلمة مؤنثة يجب أن يأتي المرادف أيضا مؤنث. مثلا هنا content ومذكر بالطبع. content c'est un adjectif masculin singulier masculin. إذن في المرادف يكون singulier masculin هنا. إذن لدينا content. content بالطبع سعيد c'est un adjectif singulier masculin content. وأيضا هنا heureux c'est un adjectif singulier masculin أو صفة مفردة مذكرة. وأيضا هنا content مفردة مذكرة. بالطبع هنا content مؤنثها هو content و heureux مؤنثها هو heureuse. إذن نعود إلى النص فقط. إذن كما نلاحظ content مذكرة صفة مذكرة أتى المرادف صفة مذكرة. أيضا لو افترضنا مثلا content يتكلمون عن فتاة elle est très contente. إذن المرادف يكون heureuse بالطبع heureux مذكر نحولها إلى heureuse في المؤنث بحذف x وإضافة s e أو eus مباشرة بحذف e x وإضافة e s e أو eus. بالطبع في حل نموذج اختبار سابق قمنا بشرح تحويل الصفة المذكرة إلى المؤنثة أو العكس من المذكر إلى المؤنث. إذن مع التمرين الرابع كاتخيام إكزارسيس سيباري لي جروب دو لا فراز يسوليني لو كومبليمون دوبجي ديريكت
سي أودي بالطبع كومبليمون دوبجي ديريكت اختصارا سي أودي. إذا لدينا الجملة il invite ses camarades. Il invite ses camarades. إذا كما سوف تقرأونها بالطبع الجملة تتكون من le groupe, le groupe nominal sujet. تطرقنا إليه في النموذج السابق على ما أعتقد وشرحناه بالتفصيل le groupe nominal sujet. ماذا نقصد به le groupe nominal sujet وماذا يكون بالطبع le groupe nominal sujet كتذكير فقط قد يكون عبارة عن nom propre أو nom commun أو بالطبع nom commun déterminant plus nom وقد يكون أيضا عبارة عن déterminant plus nom plus adjectif وقد يكون أخيرا pronom personnel ضمير شخصي. إذن le groupe nominal sujet في هذه الجملة كما قلنا الجملة تكون من groupe nominal sujet و le groupe verbal. Le groupe verbal إذن le groupe nominal sujet هو بالطبع هنا ضمير شخصي il إذن و le groupe verbal يبدأ بالطبع الفعل إذن invite ses camarades si le groupe verbal إذن il le groupe nominal sujet. نبدأ إذن ب il كما قلنا c'est un groupe nominal sujet. إذن نفصل الجملة هكذا il يمثل groupe nominal sujet invite ses camarades يمثل le groupe verbal إذن il كما قلنا groupe nominal sujet invite ses camarades groupe verbal. إذن الجملة تحتوي على deux groupes. Le premier groupe, groupe nominal sujet. Le deuxième groupe, groupe verbal. إذن والمطلوب أيضا souligne le complément d'objet direct. ما هو le complément d'objet direct هنا؟ بالطبع le complément d'objet direct si camarade. هو بالطبع si camarade. Le complément d'objet direct يقع في le groupe verbal. إذن لما نتكلم عن complément d'objet direct نتكلم عن le groupe verbal أي يقع في يقع ويتواجد في le groupe verbal. إذن نقوم بتسطير سي كامراد. إذن كما قلنا هنا la phrase الجملة تتكون من deux groupes le groupe nominal sujet et le groupe verbal. إذن كما نلاحظ هنا le groupe nominal sujet si il كما قلنا في الإجابة هنا le groupe nominal sujet هو الضمير الشخصي il. إذن أقوم بتسطيره فقط il si le groupe nominal sujet. الجملة تبدأ ب le groupe nominal sujet أو le sujet. Le groupe verbal إذن كما قلنا هنا groupe nominal sujet أقوم بكتابته فقط groupe nominal sujet. باقي الجملة أو الطرف الثاني من الجملة أو باقي الجملة هو عبارة عن groupe verbal. إذن invite ses camarades قم بتسطيره فقط. إذن الطرف الثاني من الجملة invite ses camarades si le groupe verbal. إذن الجملة تتكون من مجموعتين أو deux groupes groupe nominal sujet و groupe verbal. غروب نومينال سوجي نبدا به الجمله مثل هذه الجمله غروب نومينال سوجي ثم يليه لو غروب فيربال. اذا هنا نفصل بينهما بخط لكي نميز لو غروب نومينال سوجي عن لو غروب فيربال. هنا بالطبع سوف نتكلم خصوصا عن لو غروب فيربال. اذا لدينا الجمله il invite ses camarades le groupe verbal هو invite ses camarades. هذا لو غروب فيربال مما يتكون بالطبع يتكون من invite هو بالطبع verb invite سي لو verb invite في au présent de l'indicatif donc مع ضمير شخصي il يصبح invite. إذن invite سي لو verb نقوم بتعيينه هكذا. إذن هو عبارة عن الفعل. إذن كما قلنا invite هو عبارة عن الفعل لو verb. Si camarade, بالطبع هو le complément d'objet direct أو COD كما وجدناه هنا في الجملة. إذن أقوم أيضا بوضعه في إطار
complément d'objet direct. Idan le groupe verbal ala mada yahtawi? Yahtawi ala fi'l wa complément d'objet direct. Idan le groupe verbal yatakawan min verbe wa bitaba verbe wa complément d'objet direct. Idan ladayna le groupe verbal وهو الطرف الثاني من في الجملة يتكون من le verbe و le complément d'objet direct. إذن كما قلنا le groupe verbal يتكون من le verbe plus COD. إذن زائد COD. ماذا نلاحظ فيما يخص le groupe verbal؟ إذن نلاحظ بأنه يبدأ بفعل. يبدأ بفعل. Le groupe verbal, le groupe verbal commence toujours, commence par un verbe, ou commence toujours par un verbe. بطبع لأنه groupe verbal, بطبع سمي groupe verbal لأنه يحتوي على الفعل ويبدأ من الفعل. أي le groupe verbal دائما يبدأ من الفعل. في الجملة نحدد أو نعين le groupe verbal من الفعل وما وراء الفعل بالطبع وما يأتي بعده. إذن لدينا أول ملاحظة le groupe verbal commence par un verbe. ثاني ملاحظة تكون خاصة ب le complément d'objet direct. Le complément d'objet direct يأتي مباشرة بعد الفعل. إذن le complément d'objet direct suit directement le verbe. Idan, le complément d'objet direct يتبع مباشرة أو يأتي مباشرة بعد الفعل. كما نلاحظ هنا الفعل يأتي مباشرة بعده le complément d'objet direct. بالنسبة للو complément d'objet direct باللغة العربية أو المفعول به، بالطبع هنا مفعول به مباشر نسميه complément مفعول به. complément d'objet direct يعني مفعول به مباشر يأتي مباشرة بعد الفعل، لهذا نسمى مفعول به مباشر. إذن كخلاصة الجملة تتكون من مجموعتين أو دو جروب، جروب نومينال سوجي وجروب فيربال. الجروب نومينال سوجي تكلمنا عنهم في النموذج السابق. بالنسبة للجروب فيربال يتكون من عنصرين لو فيرب ولو كومبليمون دوبجي ديريكت. Le complément d'objet direct. بالنسبة للو groupe verbal لكي نميزه عن le groupe nominal sujet يبدأ دائما بفعل. Commence toujours par un verbe. ولو complément d'objet direct يكون دائما في le groupe verbal. إذن لما نتكلم عن complément d'objet direct نتكلم عن le groupe verbal. إذن هذا أو le complément d'objet direct suit directement le verbe أو يكون مباشرة بعد الفعل suit directement le verbe. إذن كما نلاحظ هنا أتى مباشرة بعد الفعل. التمرين الخامس 5e exercice complète أو أكمل. ياسين إي content. منيرة إي بالطبع ماذا نقول؟ لدينا الصفة هنا content un adjectif masculin singulier. إذن عندما تكون الصفة نحول بالطبع هنا الصفة من المذكر إلى المؤنث. إذن هنا الصفة content نطبق عليها القاعدة العامة في تحويل من تحويل الصفات في تحويل الصفات بالطبع من المذكر إلى المؤنث. إذن نضيف كما قلنا هنا في القاعدة العامة طبع content أضفنا لها e فأصبحت content. إذن on ajoute e à la fin de l'adjectif. يعني نضيف e في آخر الصفة المذكرة لنتحصل على الصفة المؤنثة. بالطبع هذه فيما يخص القاعدة العامة on ajoute e à la fin de l'adjectif. إذن لدينا هذه الصفة. إذن content نفسها بالطبع نضيف e في آخر الصفة تصبح content. إذن منيرة اي contente. Une tarte délicieuse. Mais tabac, on a délicieuse. C'est un adjectif féminin. Délicieuse. Bimadat n'tahibi, euse. Euse. Mais tabac, narja, il a nefs.
الجدول هنا الصفات التي تنتهي ب -أز مطلبها هي في المؤنث كما نرى في ميناء. إذن في المذكر هي عبارة عن أ أ إي إكس أ، لما نحولها من المذكر إلى المؤنث تصبح أز. إذن العكس، نحول من المؤنث هي الآن أز، نحولها من المؤنث إلى المذكر فتصبح أ. إذن ما علينا سوى تغيير أز ب أ. إذن une tarte délicieuse، un gâteau délicieux. إذن أكتب délicieux بالطبع حولنا هنا كما قلنا أز إلى أ. التمرين السادس، بالطبع تكلمنا هنا على الصفات وتحويل الصفات من المذكر إلى المؤنث أو العكس في النموذج السابق على ما أعتقد أو الذي قبله. لمن يهم الأمر بالطبع يريد أن يفهم أكثر عملية تحويل من المذكر إلى المؤنث أو من المؤنث إلى المذكر. بالنسبة للتمرين السادس سيزيام إكزارسيس، complete la conjugaison أو أكمل التصريف وتصريف الفعل بالطبع. الجملة الأولى والتي هي عبارة عن نموذج أو مثال، ils apportent des cadeaux. Donc سوف نقوم بتصريف الفعل apporter بالطبع هو فعل من المجموعة الأولى ينتهي ب er. إذن مع tu بالطبع هنا نهاية الأفعال لا تتغير، مع il avec s بالطبع هنا ent، مع tu بالطبع نهاية الفعل تكون es. Donc tu apportes es à la fin. إذن apporte es à la fin. Ne بالطبع مع نو نهاية الفعل في au présent si ons ons. Donc nous apportons. Donc nous apportons. إذن تنتهي ب ons أو ens. La fois. Donc tu apportes, nous apportons des cadeaux bien sûr. Production écrite. Et then complète cette carte de vœux avec les mots suivants. يعني أكمل بطاقة الأمنيات هذه بالكلمات التالية. بالطبع الكلمات بوناني كلاس، كلاس أو القسم، يناير كاماراد أو الأصدقاء، دوز جانفي أمازيغ. إذن لدينا النص أو نص البطاقة. سي لو فراغ، فراغ لو فيت دو يعني حفل أو احتفال دو. جو فيت لا نوفيل اني يعني احتفل بالسنة الجديدة. اون في افيك مي مع مون فو اي امنيتي هي. إذن سي لو بالطبع هنا سي لو دوز جانفي، دوز جانفي، دوز جانفي. لا فيت دو لو دوز جانفي بالطبع نحتفل ب يناير، لا فيت دو يناير، يناير نكتبه بالطبع ماجوسكيل اي ماجوسكيل كما كتبت هنا بالطبع لأنه اسم علم يناير. جو فيت لا نوفيل اني، إذا نحتفل ب السنة الجديدة الأمازيغية بالطبع. جو فيت لا نوفيل اني أمازيغ، إذا أمازيغ. On fit بالطبع أين dans la classe، en classe، en classe. Avec mi مع mi camarade أو أصدقائي، camarade mi camarade. بالطبع هنا نقطة إذا لم تكن واضحة لأننا هنا بدأنا جملة جديدة M majuscule، إذن هنا نقطة قبل M، النقطة الأخيرة هنا. نبدأ ب M majuscule. Mon vœu est بالطبع bon année. إذن mon vœu est bon année. أعيد. Si le 2 janvier la fête de Yanayer je fête. هنا أيضا نقطة تنتهي الجملة الأولى. نبدأ بجملة جديدة بالطبع ب majuscule. Je fête la nouvelle année amazir en classe avec mes camarades. Mon vœu est bonne année.
نقطة بالطبع هنا في آخر الجملة.